بے ووٹا بے تاج بادشاہی اغدا بادشاہی دا بے نوٹا بے تاجا بادشاہی چکم دا اغدا بادشاہ عبداللہ ابن مبارک رحمہ اللہ یو غٹ بزرگ او غٹ محدث تیر شوی دی عبداللہ ابن مبارک رحمہ اللہ نوم یہاں ساتھ ہے عبداللہ ابن مبارک رحمہ اللہ دیر غٹ بزرگ تیر شوی دی او د دې بزرګۍ نه مخکې مې باجی وغلی باجی او دغه سان چې کوم دې شپې څنګه چې محفلونه لا خلق منعقد کی څوک ډولکی وای څوک باجی وای عبداللہ ابن مبارک رحمہ اللہ دغه سان ژوند تیرو پدې باجو پدې ډولکو میس کې بدد دا ژوند تیرې یو ځل د شپې ټیم شو او دې دغه محفل ګرم کو باجی او ډولکی غږېدل او دې ستړی شو ډېر زیات چې ډېر زیات ستړی شو نو خپل د اثر راواغستو په ډولکی باندې کېښود اودش چې کله اودشو نو خوب کې دته وینا وشوه اے عبداللہ ابن مبارک اے عبداللہ ابن مبارک پا گناہونو مانی دی جون تیر کو تو وسپوری نسمیگی وسپوریم نسمیگی عبداللہ ابن مبارک رحمہ اللہ پا دی خوب کی وئی اے اللہ ولی نسمیگم زماتا وعددا چنن نباد وزکسم گناہ نکوما داشان یو کار بنکم چت زمان خفشی ہر آغا کار بکم چت زمان رضائے بس زمان پختو بدا آغا انسان زندگی تیرا کڑی دا پڑول کو باجو مانی لیکن توبہ چو باسلا پسہی نیت مانی پسہی زڑا مانی اللہ طرف تے رجوع کڑا جون نے پدی کتابونو پدی حدیثونو مانی تیر کو او چکلے جون بدا شان تیر شو حدیث سرا قرآن سرا کتابونو سرا اللہ پاک دیر غٹ محدث تیر کو دیر غٹ محدث وہ سم حدیث کی چس خبر راشی او خلق کوئی سیارہ پدی حدیث مارکے عبداللہ ابن مبارک رحمہ اللہ دا یو خبر دا نو ټول محدثین آغا طرف توجہ کئی یار دا خبر معتبر دا دمرا اللہ پاک دی دین کاروا آغاست یو روز سو ہارون رشید بادشاہ خپل خزی سارا خپل محل پسیڑو کی ناس خپل خزی سارا دی محل پسیڑو کی ناس خبر ایک اور ہارون رشید بادشاہ دا دی بادشاہانو پشان بادشاہانو چکلو اللہ حد بولا نوردنا او یا دا سان دی پلار جنازی اگا جنازی موز بولا نوردو نا آغا علیمان بادشاہگان یہ پسڑونو کی بے احساس و ہر وقتی بہت سر علماء خپل خزی سر خبری کولی پدا دوران کی شور شوروش چغی شوروش ہارون رشید کو بادشاہ او سمرا چی دا غٹ خلقی دی یریگی دیر زیاد غریب سڑے پسو یریگی غٹ خلق دیر چا خدای سوکرانا پیسیو نسی سوکرانا ملک وانا لی سوکرانا تکلیف راونا رسی غریب سڑے پسے یریگی آگو چی پلا روان چی پکم سے خوب رائے آگل تا ادوشی بیغام سار پاسی خب کلالا وہی عرب بیغام میں دیر قول خوب ہو ہارون رشید بادشاہ دے پسیڑوں کی ناس دے اخبری غیر سر خبری کئی شور شورو شو اخبر فوشتا ہوئے چوار سے معلوماتو گئے دا شور شرابا دا دی سشی دا کلا چلال انٹیلیجنس و معلوماتیوں کو نو آغی دا خبر راکو چیارا بارنا یو دشمن پا منگ سا حملہ نہ دا کڑی لیکن بغداد پا دے خار کی عبداللہ ابن مبارک رحمہ اللہ غٹ محدث راغلے دے داغا دی استقبال لے پارا ٹول ملک نہ خلق را جمع شوے دے او اغلا کلا تکلیف راغے ٹوخیو کو نو دی ٹوخی پا وجہ مانے آغا ہوئی الحمدللہ خلق دی آغی پا جواب مانے ہوئی یرحمک اللہ آغا یرحمک اللہ آواز دمر زیاد ہو چاہ ہارون رشید بادشاہ تخ پل محل تورہ سے دمرہ مخلوقات ہارون رشید تخ پل خزوئی اے بادشاہ وقت تم وائی چیز بادشاہ ما تم وائی زب بادشاہ کنا تب بادشاہ پلائے روانی لشکر در پسی مخلوقات در پسی پاسی درتا لیکن اصل بادشاہان دا خلق تے دا اصل بادشاہان دی وہی بے نوٹا
بے ووٹا بے تاج بادشاہی اغدا بادشاہی دا بے نوٹا بے تاجا بادشاہی چکم دا اغدا بادشاہی دا بادشاہی نو عبداللہ ابن مبارک رحمہ اللہ جدی کسی بہت زمانے ہارون رشید تخذی ہوئی اے ہارون رشید تم زانتا بادشاہ بھائی اصل بادشاہ دا خلق دے دا دے خلقو پسلونو مانی حکومتو نہ کئی او تاسو دے خلقو پسرونو مانی حکومتو نہ کئی چه خلق در تا ادری گی دیاری پاوت زمانی تاسو تا ہوئی چه سلام سلوٹ در تا کئی لیکن دیاغی پسلونو کس تاسو سک قسم سے احترام نہیں احترام دا دی خلقو پسلونو کی موجود دے تم زانتا بادشاہ ہے نو عزیزان و عرض میں دا کہو چه دی اللہ پاکی یرا اللہ طرف تا توجہ دا دی بس مقابلہ نیشتے چاچے اللہ طرف تا توجہ کرا آگا انسان کامیاب شو